بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ جمعرات، 25 جمادی الاول، 28 نومبر تے 14 منگھر دی تاریخ۔ میں ممتاز طارق، تساں ݙیہدے پئے وکھری ڳالھ۔ امید کرینداں سارے سڄݨ خیر صلاح دے نال ہوسو۔ میݙی اڄ دی ویڈیو ہے جیڑھی، اے حاجی صادق حسین ملاݨا صاحب دے واسطے وے۔ انہیں دے بیٹا مشہور معروف یوٹیوبر شہزاد خان عرف ویلا منڈا دے واسطے وے۔ تے انہیں دا ہک بھرا ہے، میکوں پورا ناں آندا نہیں، او جیڑھا ناں ݙسیندے او ہے ادھورا۔ لہذا میں شہزاد خان دا چاچو جان آکھساں چا۔ انہیں تریں بندیاں نال میں مخاطب ہاں۔ میں کمپیئر کائنا کریساں کہ کون غلط ہے، کون ٹھیک ہے، کون سچ ودا آہدے، کون کوڑ ودا مریندے۔ میں ایویں ڄٹاکیاں چند ڳالھیں کرینداں۔ اور حاجی صادق خان، تساں خصوصی توجہ ݙیسو، تساں کیونکہ وݙے ہو۔ تے متاں ڳالھ کوئی سمجھ اچ آ ونڄے۔ تساں بھرا وی سارے سݨ سڳدو، تہاکوں متاں کوئی ڳالھ فائدہ ݙے ونڄے۔ لیکن اے ڳالھ میں سݨویندا ہاں، ویڈیو شروع کرینداں، پہلے تساں وکھری ڳالھ کوں سبسکرائب کر گھنو، ولا میں آ کریں سارا حال احوال تہاݙے نال اپݨے حساب دے نال ونڈینداں۔ جنہیں بھراویں میݙی گزارش دے اتے چینل کوں سبسکرائب کر گھدے، میں انہاں دا ڈھیر سارا مشکور ہاں۔ میں ٻہوں ساریاں یوٹیوب دے اتے ویڈیوز ݙیہدا پیاں، میں ہوں چاچے دیاں ویڈیوز ݙٹھن، شہزاد ہوریں دیاں ویڈیوز ݙٹھن سے۔ ہݨ باقی یوٹیوبر ہی ایویں گفتگو کرݨ پئے ڳن۔ کوئی بݨائی پن حمایت دے وچ، کوئی بݨائی پن مخالفت دے وچ۔ اساں نہ بݨیندے پیوں حمایت وچ، نہ بݨیندے پیوں مخالفت دے وچ۔ لیکن اتھاں ہک تکلیف محسوس تھیندی ہے، جیڑھے ویلے تہاݙا اپݨا تہاݙے عیب اچھالݨ دنیا دے سامݨے آ ونڄے۔ میں انہیں کوں سیاݨا نہیں آہدا جیڑھے حق دے وچ ویڈیو پئے بݨیندن، میں انہیں کوں سیاݨا نہیں آہدا جیڑھے مخالفت وچ پئے بݨیندن۔ میں تاں انہیں دے قریبی رشتے دار جیڑھے ہن یوٹیوبر، انہیں دیاں ویڈیوز ݙیہدا پیاں وی، او ویڈیوز دے وچ مطلب اے ہی ٹاپک کوں ڈسکس کریندے پن۔ یار تساں کنوں چوکھا پرنے ون، تساں ٹر پو اتھیں ونڄ تے ٻہہ تھیوو، او ٻئے دے در تے ٻہہ تھیوو یا او ٻئے دے در تے ٻہہ تھیوو، ادا ایں معاملے کوں مکاؤ۔ اے ویڈیوز وچ ڈسکس کرݨ دا، تجویزاں پئے ݙیندن، صلاحیں پئے ݙیندن، میں سئیں ہتھ پیا ٻدھینداں۔ اے او گیم نہیں جیویں تساں مکاوݨ پئے چاہندو۔ ویلا منڈا اکثر شکایت ہی کریندے کہ ساݙا فوٹو لا کے، ساݙی ڳالھ کر کے لوگ فائدہ چیندن۔ ادا شہزاد خان، ڳالھ تیݙی صحیح ہے، فائدہ تھیندے۔ تیݙا فوٹو لاؤں یا تیکوں ڈسکس کروں، فائدہ تھیندے۔ او چاہے میں ہوواں، او چاہے تیݙا چاچا ہووے۔ اچھا، ہݨ میݙے جیڑھے باقی ویورز ہن، انہیں کوں میں گزارش کراں کہ تہاݙے مائنڈ وچ کیا ہے؟ پاکستان دے وچ اے امیر نواز شریف تے زرداری ہوسن نا، تساں ایویں سوچیندے پئے ہوسو۔ لیکن جیڑھے ویلے پاکستان دے امیریں the list ݙیکھو، زرداری دا چوتھا نمبر ہے، نواز شریف دا پنجواں نمبر ہے۔ یعنی ہنیں کنوں ترائے ٻیاں وݙیاں بلائیں پئین تھیاں پاکستان دے وچ۔ لیکن جتنا شہزاد کولو ہے نا، ایکوں امیرت نہیں سے آکھ سڳدے۔ ایکوں اے آکھ سڳدوں کہ ایں بندے دا ٹکر کپڑا جیڑھا ہے، او چھک تھی ڳئے۔ معاشی مشکلات، پریشانی کنے آزاد تھی ڳئے، اے ضرور آکھ سڳدوں۔ چاچا جیلس ہے تہاݙے پیسے کنے، تہاݙی ترقی کنے، تہاݙے دھن دولت کنے۔ او میں زرداری دا، نواز شریف دا ذکر ہیں واسطے کر ڳیاں کہ تساں کنوں زیادہ مݙی ہوں کنے ہے۔ تہاݙے علاقے دے وچ کوئی ایسے بندے ہوسن جنہیں کنے تساں کنوں زیادہ دھن دولت، جائیداد یا سٹیٹس ہوسی پیا، لیکن او صرف تہاݙی ڳالھ کریندے، ٻنہیں کہیں دی ڳالھ نہیں کریندا۔ اونکوں تہاݙے اتے غصہ کیڑھی چیز دا ہے؟ ہک تے ایں چیز دے اتے غور کرو، ایکوں ݙیکھو اور سمجھݨ دی ڳالھ ہے، ایکوں سمجھو۔ شہزاد خان، ٻی ہک ڳالھ ہے جیڑھی اے توں فارچونر لیجنڈر دے اتے چڑھیا ودیں۔ کݙاہیں ایں تھئے میݙا بھرا کہ گاݙی کھڑیاں کھڑیاں سٹارٹ تھی ڳئی ہووے، ولا اے ٹر وی پئی ہووے؟ یقیناً کائنا تھئی ہوسی۔ ایندی سیٹ تے ٻہسو، ایکوں سوئچ لیسو یا فنگر پرنٹ رکھسو، بعد دے وچ اے سٹارٹ تھیسی، ولا گیئر والا بٹن مریسو تے ٹرسی، نہ تے ہک جاہ دے اتے کھڑی رہسی۔ اے پیٹر ہوندن ڄٹیں دے، کسانیں دے، تہاݙے ہی ہوسی پیا، میں ݙٹھے تاں ہوسن ہی کم از کم۔ اے جیڑھے رڑھ چھڑ پلیندن، ایندے وچ ہتھی پاؤ، ایکوں زور دا گیڑا مارو، ایکوں بھنواؤ، پچھے جو ٹس سٹیسو، اے سٹارٹ تھیا ویسی، تے پچھے تہاݙی رڑھ ہی پلیسی، پاݨی وی ݙیسی تہاکوں، وگرنہ ایویں کھڑا رہسی۔ اچھا، ٻی ہک ڄٹاکی مثال ݙیواں کہ عمیر تہاݙے وچوں ساریاں چھوٹا ہے۔ عمیر ڈیمانڈ کریندے کہیں قسم دی۔ اچھا، فرض کر گھنو پیسے منگدے کہ میکوں ضرورت ہے، پیسے ݙیو۔ تساں اوکوں پیسے ݙے ݙیندو، اوندی ڈیمانڈ پوری کر ݙیندو۔ اوندا ری ایکشن کیا ہوسی؟ او پیسے مل ونڄݨ دے بعد نہال یا خوش تھی ویسی یا ڳالھیں کڈھݨ پئے ویسی، غصہ کرݨ پئے ویسی۔ یقیناً اگر اوندی تساں ڈیمانڈ پوری کر ݙتی ہے تو خوشی دا اظہار کریسی، تہاݙے قریب ہی تھیسی، محبت اور خلوص، احترام دے نال ڳالھ ہی کریسی تہاݙے نال۔ انسانی نفسیات ہے کہ اگر میݙی ضرورت پوری تھی ویندی ہے، میݙی مرضی دے مطابق کوئی ڳالھ تھیندی پئی ہے، پچھے جیڑھا ہے میں راضی بازی تھی وینداں، میں بد تہذیبی یا بدتمیزی نمی کریندا۔ گھل مل کے رہنداں، محبت اور احترام دا اظہار ہی کرینداں۔ اچھا، او ہک شعر ہے کہ وقت کرتا ہے پرورش برسوں، حادثہ ایک دم نہیں ہوتا۔ حاجی صادق، میں ہک ڳالھ تہاکوں سݨویندا پیاں، ایکوں غور نال سݨاہے۔ ڳالھ اے ہے، اساں کہیں ٻی جاہ توں اتھاں آئے ہاسے، اتھاں آن کے ٻیٹھوں، پھردے ہاسے وسیب دے وچ ایݙو اوݙو۔ بندے ہن ݙو بھرا، میں انہیں کوں ݙیہدا ہامی، او گاڑیاں دے اتے چڑھے ودے رہندے ہن، انہیں دے کپڑے استری والے، فوں فاں، ہر ویلے ٹور ٹیپ، بہترین سارا کجھ، امیر گھر دے بندے ہن۔ ݙو بندے ہن، اپیئر ہی اوہے ہوندے ہن، ݙیہدے انہاں کوں ہاسے، ساکوں اے وی پتہ ہا پیا کہ اے ݙو آپس دے وچ بھرا ہن۔ توں یقین کریسیں، 5، 6 سال دے بعد میں ہک بندے دے دوست دے کٹھے ٻیٹھا ہم، اتھائیں ہک بندہ آ ڳئے، ایویں گریج ہے، موٹر سائیکل تے چڑھیا ودا، اوندے کپڑے ایویں معمولی ہن، جتی وی ایویں، مطلب اے ایویں چال ڈال کنے ایویں درمیانے طبقے دا بندہ لڳدا ہا۔ او آن ٻیٹھے، گفتگو وچ شامل تھی ڳئے، کجھ ڳالھیں اوں کیتن، کجھ اساں کیتن، ایویں الائے سے ٻیٹھا۔ تھوڑی دیر دے بعد اوں چھٹی گھدی، اوں آکھیا میں ویندا پیاں، میں اپݨے دوست نال ٻیٹھا ہامی پیا۔ میں اوں کنوں پچھدا پیاں کہ یار اے بندہ کون ہے؟ اوں میݙا مذاق اݙائے، اوں آکھیا یار حیرت ہے، تیکوں ایں بندے دا پتہ کائنی اے کون ہے؟ میں آکھیا یار میکوں واقعی پتہ کائنی۔ اوں آکھیا یار اے فلانے فلانے بندے نہیں ودے؟ میں آکھیا ہا، ہاں جی، انہاں دا بھرا ہے۔ اے میکوں کݙاں پتہ پیا لڳدے؟ پورے 6 سالاں دے بعد، کیونکہ نہ ایں بندے کوں کݙاہیں انہیں ݙو بھراویں دی جوڑی نال ݙٹھا ہاسے، نہ ایندا سٹینڈرڈ انہیں دے سٹینڈرڈ نال ملدا جلدا ہا کہ بندے دا خیال ونڄے ہا یار اے انہیں دا بھرا ہوسی۔ اچھا، ہݨ تساں میکوں ݙساؤ کہ اگر او بندہ کہیں جاہ دے اتے ٻہہ کرے انہیں بھراویں دے متعلق کوئی گلہ کر ٻہے، کوئی شکایت کر ٻہے، تے او ہݨ توں ݙسیسیں کہ او حق تے ہوسی یا ناحق دے اتے ہوسی۔ اچھا، ہݨ میں ویڈیو دے چھیکڑ دے وچ چاچا سئیں تہاݙے نال مخاطب ہاں، تساں شاید میری ویڈیو کوں ݙیکھو یا سݨو۔ چاچا سئیں، میں تہاکوں بنجے دے ظرف دا ہک قصہ سݨوینداں جیڑھا میں آپ اپݨے اکھیں نال ݙٹھے۔ میݙے وسیب دے وچ ہک ناں تھاں والا بندہ ہے، اوندا ڈیرہ ہے، جتھاں ہر ویلے 8، 10 مہمان ٻیٹھے رہندن۔ اوندے دوست ہن، بندے آندن، بندے ویندن، ہر ویلے یعنی کہ رونق لڳی پئی ہے۔ او ڳئے عمرے دے اتے، عمرہ پڑھ کے ول آئے، جلے رواج ہے، تساں ہی ویندے ہوسو، اساں ہی ویندوں۔ سہرے ہی پوائے، مبارخی ݙتی، بھلی خیر نال عمرہ کر آئے ہو، سعادت حاصل کر آئے ہو۔ جیڑھے ویلے میں پہنچا اوندے ڈیرے دے اتے، اتھاں چھی ست بندے پہلے دے ٻیٹھے ہن، چائے شائے پاݨی شاݨی چلدا پیا ہا۔ میں ڳیا، مبارخی ݙتی، میں اتھاں انہاں دی کچہری دے وچ ونڄ کے ٻیٹھا۔ ہݨ او بندے جیڑھے پہلے ڈیرے دے اتے ٻیٹھے ہن، انہاں دے وچ ہک ہوندا ڈیرے والے بندے دا ہمسایہ وی اتھاں ہی ٻیٹھا ہا چا۔ منٹ ݙیڈھ منٹ گزرے، اوندے بعد ݙوجھا بندہ آ ڳئے، اوہی اوندا ہمسایہ۔ میں انہیں ݙونہائیں بندیں کوں ڄاݨدا ہامی، اے وی میݙے نالج اچ ہا پیا کہ انہیں ݙونہائیں دا جھیڑا وی ہے۔ اے تریجھے چوتھے ݙیہاڑے ہک ٻئے کوں دھکے دھوڑے ہی کر گھندن۔ اے تھاݨے پولیس ہک ٻئے دے اتے درخواستاں دھاں ہی ݙتی ودن۔ ہݨ او جیڑھا میزبان ہا، اوندا رنگ اݙ ڳئے۔ او خوفزدہ کیڑھی ڳالھوں تھی ڳئے کہ او بندہ پہلے آیا ٻیٹھا، اے اوندا مخالف والا ہݨ آ ڳئے، میݙے چار پنج معزز مہمان ہی ٻیٹھن تھئے۔ اے اتھائیں کوئی ایہو جہی ڳالھ نہ چا کرن، کوئی ماحول نہ چا بݨاون کہ بدمزگی پھیل ونڄے۔ او بندہ آئے، سلام کیتے سی، ساریاں کوں کٹھا سلام نہیں سی کیتا، ہتھ ملائن سی ساریاں کوں۔ ساریاں کوں جلے ہتھ ملائن سی، چھیکڑ او جیڑھا اوندا رشتہ دار مخالف ٻیٹھا ہا، اونکوں ہتھ نہیں سی ملایا، اونکوں ڳلا پاتے سی۔ اونکوں جیڑھے ویلے اوں ڳلکڑی پاتی ہے، میزبان سمیت میݙا وی منہ کھلے دا کھلا رہ ڳئے کہ یار، اے تے ہک ٻئے دا پاݨی اچ پیرا ڳلیندن، اے تے ہک ٻئے دے واسطے سکدے رہ ویندن، انہیں دیاں ہک ٻئے نال دھاں، ہک ٻئے کوں دھکے دھوڑے، ہک ٻئے نال مخالفتاں، اے کیا ہے؟ اساں یقین کری چاچا حیران تھی ڳیوں۔ ہوں ویلے ڳلکڑی پاتے ہوئے او بندہ آہدا پیا اونکوں، یار، اڳیرے میکوں رستے دے وچ ملی، جے حاجی صاحب کنے مبارخی ݙیوݨ آندا پیا ہوویں، میکوں ݙسیں ہا نکا، بھلا کٹھے آؤں ہا پئے۔ ہݨ اے ڳالھ ذہن دے وچ رکھݨی ہے کہ ہک ٻئے دے شدید مخالف ہن، سارے وسیب کوں پتہ ہے کہ اے مخالف ہن، لیکن غیر لوگیں دے سامݨے ٻئے دی جاہ دے اتے کیا تاثر پئے ݙیندن کہ اساݙی یاری ہے، ساݙا کوئی جھیڑا ہی کائنی، کہیں کوں محسوس نہ تھیوے۔ اتھاں ݙو بندے ٻیٹھوں، ہک میں، ہک او دیرے والا، جیں کوں پتہ ہے کہ اے آپس دے مخالف ہن۔ باقی جیڑھے چار پنج ٻئے پاسوں دے بندے آئے ٻیٹھن، انہیں کوں کوئی پتہ کائنی کہ اے چکر کیا ہے۔ خیر، او پیا آہدے، ملے تے ہیسے، میکوں اے اندازہ کائنا ہا کہ توں ہی بھلی اݙاہیں ڄلدیں، میں تیکوں نمی آکھ سڳیا، معذرت۔ اوں آکھیا، چلو کوئی ڳالھ نہیں۔ ٻہہ تھین، بلکہ ہکے کھٹڑے دے اتے ٻیٹھن۔ کٹھے چاہوں پیتے نے، الائے نے ٻیٹھا، ڳالھیں ہک ٻئے دا جواب ݙتے نے ٻیٹھا۔ کافی دیر ٻہݨ دے بعد اتھوں ہک بندے جیڑھا ہے پہلے اجازت گھدی، او ٹر پئے۔ 2-3 منٹ دے بعد او ٻئی آکھے، ہݨ ملک صاحب میں ہی وینداں۔ او ہی وی روانہ تھی پئے۔ شاید جیڑھے ویلے اتھوں کنے ٻاہر نکتھن، او جیڑھا ماحول یا جیڑھی ٹینشن انہیں دے درمیان ہئی، او ولا اونویں بحال تھی ڳئی ہوسی۔ لیکن انہیں اعلیٰ ظرفی دا مظاہرہ کیا کیتے، جیڑھے ویلے ݙو ترے چار غیر آدمی وچ ٻیٹھے ہن نا، اتھاں انہیں محسوس ہی نہیں تھیوݨ ݙتا۔ اتھاں اپݨے رویے دے نال میکوں ہی حیران کر ݙتے، اوں ڈیرے والے بندے کوں ہی حیران کر ݙتا نے۔ اے ہوندی ہے اعلیٰ ظرف لوگیں دی کمال۔ جھیڑے ہوندے رہندن، شکایتاں ہوندیاں رہندن، مسئلے مسائل ہی ہوندے رہندن۔ جہان کوں تماشا تاں نہیں ݙکھلیندا۔ گندے کپڑے آ کریں راہ دے اتے تاں نہیں دھویندے چاچا۔ ہݨ ویندے ویندے میں تساں ساریاں کوں ہک لطیفہ سݨوائی ونڄاں۔ ہک جوان بازار دے وچ بس دا اݙا ہا، اتھاہیں آ کریں تے ذال کوں پکڑ کریں تے کٹݨ پئے ڳئے۔ ذال دھاڑ دھاڑ لئی پئی ہووے۔ ہݨ شہر ہے، کوئی آوے جو سہی، چھڑواوے جو سہی، پتہ ہی انہاں دا کیا معاملہ ہے، اساں چھڑواؤں۔ پچھے ہک بزرگ کھڑا، اوں آکھیا، وے حیا کر، بندے دا پتر بݨ، کیا ڳالھ ہے؟ اوں آکھیا، چاچا توں چپ کر کھڑ، اے میری ذال ہے، اے ذال میری دا معاملہ ہے، توں ایندے وچ نہ الا۔ اوں آکھیا، وے پاڳل آ، ذال ہے تیری، تے گھر ونڄ ایکوں کٹیں چا، اتھاں بازار دے وچ لوکیں دے اڳوں تماشا کیوں پیا بݨیندیں؟ اوں آکھیا، وے چاچا توں چپ کر کھڑ، تیکوں کیا پتہ ہے، اے نامراد گھر لبھے تے میں ایکوں کٹاں۔ او شاید گھر ٻہندی کائنا ہئی، ٹکردی کائنا ہئی، ملدی نہ ہئی، اونکوں جتھاں مل ڳئی ہے، اوں اتھاں ڈھا ݙتی ہے۔ ہݨ چاچا، یا تاں مسئلہ اے ہے کہ تساں ہک ٻئے کوں ٹکردے نہیں وے۔ جے بھرا ہو سکے تاں کول ہوسو ہک ٻئے دے، ہک ٻئے دی پہنچ اچ ہوسو پئے۔ گزارش ہے کہ جے کہیں ٻئے دے اتے منت نہیں وے لا سڳدے، تے وݙے بھرا دے اتے منت لا چا دا، بھتریجیاں دے اتے منت لا چا۔ میں قسم چا کریں کھڑا آہداں، سارے بھرا ہی تائید کریسن، وݙے سوہݨے لڳسو جے رس مس تے ہک ٻئے دے نال رہسو، پیار نال رہسو، محبت نال رہسو، تے وݙے سوہݨے لڳسو۔ اے کجھپ ہے، جھیڑا تے لسی سیاݨے آہدے رہندن، ایکوں جتنا ودھاؤ اے ودھدی ہے۔ چاچا، چھیکڑی ڳالھ اے ہے کہ محمد شہزاد ویلا منڈا جیڑھا ہے نا، ایندے اتے اساں ہی فخر کریندوں۔ کیڑھی ڳالھوں کریندوں؟ ساݙا نہ بھرا ہے، نہ ساݙا بھتریجا ہے۔ فخر ایں ڳالھوں کریندوں، ساݙی ماء ٻولی کوں پروموٹ کرݨ والا ہے، ساݙے وسیب کوں پوری دنیا دے سامݨے ݙکھاوݨ والا بندہ ہے۔ اساں ایں واسطے فخر کریندوں۔ پہلے بندہ ہوندے اوں ملک دا فخر، پچھے ہوندے اوں صوبے دا فخر، پچھے اوں ڈویژن دا فخر، پچھے اوں شہر دا فخر، پچھے اوں وستی دا فخر۔ لیکن کیجری فخر دی ڳالھ ہے کہ شہزاد عرف ویلا منڈا تیݙا بھتریجا ہے، تیݙے گھر دا بندہ ہے۔ توں تے ایندے اتے ڈھیر سارا فخر کر سڳدیں، اساں کنوں زیادہ کر سڳدیں۔ میݙی ولا ہک دفعہ گزارش ہی ہے، حاجی صادق خان، شہزاد خان تے چاچا سائیں، رل مل تے رہو۔ اسلام نے وی آکھے کہ اتفاق دے وچ برکت ہے۔ سیاݨے ایویں آہدے رہ ڳئے۔ تہاݙی بلڈ ریلیشن ہے، خون دے رشتے ہن، نہ انہاں کوں سٹ سڳدو، نہ انہاں کوں کجھ کر سڳدو۔ بے شک زور لاؤ ودے، او اوݙے زور لائی پئے، تساں ایݙے زور لائی پیو۔ لیکن ایویں چھکیندے ویسو، پریں تھیندے ویسو، تھیندے ویسو، ولا ایویں ہک ٻئے کوں آن چمبڑسو۔ کیونکہ خون دے رشتے ہن تہاݙے باہمی۔ اللہ تعالیٰ تہاکوں سلامت رکھے، تہاکوں رل مل تے رہݨ دی توفیق ݙیوے۔ میݙی کوئی ڳالھ غلط لڳی ہووے یا اوندے نال متفق نہ ہووو، اوندی میں معذرت چاہنداں۔ ویڈیو کیویں لڳی ہے، میݙے باقی جیڑھے سبسکرائبرز ہو، ویورز ہو، کمنٹ دے وچ ݙسیسو۔ اللہ مولا تساں ساریاں کوں خوش رکھے، شاد رکھے، آباد رکھے، اپݨا ڈھیر سارا خیال رکھائے، میکوں دعا ہی یاد رکھائے۔ جیندے ہوسوں، ولا ملسوں کل ہک ٻئی وکھری ڳالھ نال۔ فی الحال میکوں اجازت ݙیو۔ اللہ حافظ۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل۔ سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔